بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی محمد بن عبد اللہ الامین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد۔ کنز القرآن کے پیارے ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جیسے جیسے ہر پارے کی طویل آیات میں وقف و اعادہ اور ابتدا کے سمجھنے کا مبارک یہ سلسلہ آگے بڑھتا جا رہا ہے، ویسے ویسے آپ حضرات کی تشنگی بڑھتی جا رہی ہے۔ دعا کیجیے اللہ پاک خیر و عافیت کے ساتھ 30 پاروں تک پہنچا دے۔ اللہ تعالیٰ سے دست بدعا ہوں کہ ہم سب کو کما منزل کے مطابق قرآن مجید پڑھنے پڑھانے کی توفیق و سعادت عطا فرمائیں۔ سنتے ہیں آج کی پارے کی طویل آیات میں وقف و اعادہ اور ابتدا کو۔ اور ہاں، ایک درخواست ہے کہ اگر آپ ہماری چینل پر پہلی مرتبہ آئے ہیں تو سبسکرائب کر لیں، لائک کر دیں، شیئر بھی، خصوصاً شعبہ تحفیظ قرآن الکریم سے جڑے ہوئے احباب کو شیئر کرنا نہ بھولیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَذَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد۔ من كان يظن أن لن ينصره الله في الدنيا والآخرة فليمدد بسبب إلى السماء ثم ليقطع فلينظر هل يذهبن كيده ما يغيظ۔ ألم تر أن الله يسجد له من في السماوات ومن في الأرض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا۔ وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ أَلَّا تُشْرِكْ بِي شَيْئًا وَطَهِّرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْقَائِمِينَ
والركع السجود ليشهدوا منافع لهم ويذكروا اسم الله في أيام معلومات على ما رزقهم من بهيمة الأنعام وما أرسلنا من قبلك من رسول ولا نبي إلا إذا تمنى ألقى الشيطان في أمنيته ولا يزال الذين كفروا في مرية منه حتى تأتيهم الساعة بغتة أو يأتيهم عذاب يوم عقيم। जज़ाकुमुल्लाहु खैरा। आपने आज के पारे की तवील आयात को मुकम्मल सुना और समझा। मज़ीद 30 पारों की तवील आयात में वक्फ़ इयादा और इब्तिदा को सुनने और समझने के लिए हमारी चैनल कंजुल कुरान को अभी ही सब्सक्राइब कर लें, लाइक और शेयर करें। वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।